نی بݨدے۔ نہیں نکمی ڳالھ توں لڄویندے، لڄدار تاں ول ول تݨدے۔ آزاد نہیں لڄپال دے ہوندے، یارو شیوے روز رساندے۔ نعرہ تکبیر۔ ٹھیک، ٹھیک۔ آیا۔ بڑے۔ آل رسول اولاد بتول، آل نبی اولاد علی۔ توں ہٹ ونڄو، توں ہٹ ونڄو والو۔ آوݨ ݙیو، حضرت کوں آوݨ ݙیو۔ شاہ صاحب قبلہ کوں آوݨ ݙیو۔ نبی سئیں فرمایا، اکرموا اولادی، میں محمد عربی اولاد دی عزت کرو۔ سمجھ آ ڳئی بات؟ ایں وجہ واسطے النجوم امان لأہل السماء۔ نبی سئیں فرمیندن، جیڑھے اے آسمان ہے، ستارے نال قائم ہے، جیڑھی زمین ہے، آل محمد نال قائم ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمائے، حب آل محمد جواز علی الصراط۔ نبی سئیں فرمیندن، اگر پل صراط ٹپݨا چاہندیں تاں پچھے آل محمد دی محبت دل وچ رکھی کر۔ نبی پاک صلی اللہ علیہ، توجہ ہے بھلا؟ میں اوپر تک کوئی آ ونڄے۔ علیکم۔ ہݨ ٻہہ ونڄو، جیڑھے پیریں کوں منیندے وے، سادات کوں جواب نال۔ میں کیا پیا عرض کرینا ہم، میری بات تے توجہ، ڳالھ یاد ہے؟ ڳالھ یاد ہے یا بھل تاں نہیں ڳئی؟ سلام ہی ݙیوا ہے تے بھرا کوئی وی۔ جیڑھے ویلے جناب سیدنا یوسف علیہ السلام دے بھرا اپݨے ابے پاک کنے پہنچ ڳئے، ہݨ ڳالھ دی چس چا ویندی ہے، رونق آ ویندی ہے۔ اے کوئی ہیر رانجھے دا قصہ نہیں، شیریں فرہاد دی نہیں، اے رب دے قرآن دا قصہ ہے۔ جیڑھا قرآن دا قصہ علیہ السلام کنے پڄن، فرمانے، مارکا ول آئے وے؟ ہاں ابا ول آئے سے۔ خیر نال ولے وے؟ ہاں ابا خیر نال۔ بادشاہ داݨے ݙتن یا کائنا؟ بادشاہ دا حال سݨاؤ۔ آکھنے، ابا، اوندے کیڑھے کیڑھے حال سݨاؤں؟ اوندی سخاوت دا حال ݙیوں، اوندی شرافت دا حال ݙیوں، اوندی لیاقت دا حال ݙیوں۔ آہدے، ابا سئیاں، ایہو جیہاں سوہݨا ہا، من موہݨا ہا، جݙݨ برقعے وچوں الیندا ہا، ساݙا ہاں ٹھریندا ہا۔ پر میرے چلو اے ݙسو، کئی ڳالھ وی آکھسی یا کائنا؟ ہاں ابا سئیاں، اے آکھیسی، جݙݨ وقت آوا ہے، اپݨے بنیامین بھرا کوں نال گھن تے آوا ہے، تے جیڑھے ویلے گھر ونڄا ہے، اپݨے ابے سئیں کوں میں برقعے والے دے سلام ݙیوا ہے۔ اللہ اکبر کبیرا۔ اللہ دا نبی رو پئے، دل اچ فرمائے نے، اللہ نہ بھلاوے، ہے تاں میݙا یوسف، ہائے ہائے، ہے تاں میݙا یوسف، جیڑھا سلام ٻیٹھا ݙیندے، اے جیڑھا عزتاں ٻیٹھا کریندے۔ میں ہݨ لمبی بات نہ کراں، چند ݙیہاڑے گزرن، وت ول آئن، ابا سئیاں داݨے مکدے ویندن۔ اجازت ݙیو ہا، اساں ول ونڄوں، داݨے دا انتظام۔ آکھدا پڑھاں قرآن۔ جیندا دل آکھے او آکھے۔ ہتھ چا کے آکھے۔ زور لا کے آکھے، زور لا کے۔ اجازت ہووے تاں اساں ونڄوں۔ بنیامین دی تیاری کراؤ، اساں کوں نال ہݨ قرآن کیا پیا۔ اللہ دا قرآن الیندے، قال، سیدی صاحب، قال هل آمنكم عليه إلا كما أمنتكم على أخيه من قبل۔ ٹھردے ٻیٹھے تے زور دا تاک چا۔ فرمایا، اے نمی بھڄیندے واسطے، ہکی رول تے ول آئے وے، ہݨ ایندا نہ آہدے وے، اے نمی بھڄیندا، وچ قدمے ڈھائے پن، ابا۔ جیکر ایکوں نوی بھڄیندا، نہ بادشاہ طعنے ݙیسی، نہ عزت کریسی۔ منت لاویں ہا، احسان فرماویں ہا، بنیامین کوں ساݙے نال بھڄواویں ہا۔ اڳوں قرآن پیا آہدے، وت نبی الاݨا، فاللہ خیر حافظا وہو ارحم الراحمین۔ ونڄو گھن ونڄو، اللہ حافظ ہے، جیویں نبھیندے پئے ہیں نبھیسوں۔ اچھا، ہک کراہے، جݙاں اوندے ونڄاہے، مصر داخل تھیواہے، سارے بھرا ہک دروازے کنے ونڄاہے، متاں کہیں بد نظرے دی نظر۔ پڑھاں قرآن؟ جنہاں جنہاں دل ہوئے او آکھے۔ اللہ دا نبی ݙسیندا ٻیٹھے، پتریں کوں سمجھیندا ٻیٹھے، صدقے ونڄاں، ایݙوں نبی الیندا ٻیٹھے، رب قرآن بھڄیندے۔ وقال یا بنی لا تدخلوا من باب واحد وادخلوا من ابواب متفرقہ۔ اللہ بے نیاز فرمیندے، یعقوب نبی فرمایا، میݙے پترو، ٻاہروں تاں کھڑن سارے دروازے، تساں بھرا جوڑا جوڑا تھی تے ونڄاہے، کوئی یمنی دروازے کنے، کوئی شامی دروازے کنے، کوئی عراقی۔ توجہ ہے؟ 10 بھرا تے پنج جوڑیاں تے باقی بچہ جناب بنیامین۔ اے بنیامین کون ہا؟ سکا بھرا ہا، ہکی ماں دا ڄایا ہا۔ جناب یعقوب، یوسف علیہ السلام دا۔ او اے بھرا جو لنگھ ڳئے، کلا جناب بنیامین بچے۔ انہیں اے نی آکھا ویروݨا، آتے کوئی نال لئی ڄلوں۔ بادشاہ the order ہا، جوڑا جوڑا تھی تے آواہے، ہکے دروازے کنے داخل نہ تھیواہے۔ ہݨ ڳالھ دا وزن کراہے، کنعان وچوں ٹردے پن۔ جناب یعقوب فرمائے، جوڑا جوڑا ونڄاہے۔ مصر والا بادشاہ دے جوڑا جوڑا ونڄاہے۔ تہاݙی ڳالھ کیا سمجھ آندی ہے؟ رب دے پاک بندے جتھوں وسن، جتھوں وسن، انہیں دی ٹولی وی ہکا ہے تے منہ والی ٻولی۔ ہائے ہائے۔ اللہ پاک عزت بخشے۔ جیڑھے ویلے جناب بنیامین کلہا، ایہا درد دی جا ہے، پڑھاں چا نہ سارے آکھو تاں ایویں نہ۔ جیڑھے کلہا کھڑے، ہک مسافر نال لنگھے، فرمیندن، مسافرا، میں بادشاہ دے محل دو ونڄݨے، رستہ لاویں ہا، مہربانی فرماویں ہا۔ اوندی ٻولی قبلہ سمجھ نہیں آئی، او ہئی کنعان دی ٻولی، اے ہئی مصر دی ٻولی، زبان سمجھ نہیں آئی، چپ کر تے ٹریا ڳئے۔ وت ٻیا جو بندہ لنگھے، ول فرمائے نے رستہ لاویں ہا، وت نہیں ٻولی سمجھ آئی۔ پچھے رو تے آسمان دو منہ کیتے نے، واہ میݙا کریم آؤ، بے پرواہ جو تھیوں، مالک الملک جو تھیوں، میݙا اللہ، او بھرا، جیویں جوڑی جوڑی بݨ تے ڳن، اڄ میݙے یوسف ہووے ہا، میں بھرا دے نال ہتھ نپ تے ونڄاں ہا۔ میݙا کریم اللہ، اللہ دی قسم ہے، ایہو کجھ الاوݨ ہا، رب دے عرش کوں ہلاوا آوݨ ہا۔ اللہ فرمایا، جبریل، یا رب جلیل، فرمایا، جلدی ونڄ، جناب بنیامین روندا کھڑے، ایندے رووݨ دے نال میݙا عرش وی کمبدا کھڑے۔ حوراں روندیاں کھڑن، غلمان وی روندے کھڑن، جلدی ونڄ، جناب یوسف کوں آکھ، سادہ لباس پاوے، اے بادشاہ تاج لہاوے، تے روندے بھرا کوں چپ۔ توجہ ہے؟ درد آلے جہان جو اٹھائے۔ ہائے ہائے۔ جیڑھے ویلے جناب یوسف علیہ السلام ناقہ سواری فرما، ݙاچی تے چڑھ تے آئین۔ برقع پا تے آئین، روندے دے نال آ تے کھڑ ڳن۔ فرمائے نے، لہہ پن ݙاچی توں۔ فرمیندن، اے ݙس مسافرا، کئیں روئی؟ جیڑھے آکھنے تاں کئیں روئی؟ اللہ دی قسم اے، کیڑھی کیڑھی ڳالھ سݨواواں۔ ہک بندہ بے درد ہوندے، اوندے کنے جو حال پچھو، کیا حال ہے؟ او آہدے، بس اللہ دی رحمت ہے۔ ٻیا درد مند ٻیٹھا ہوندے، سڄݨیں دا نکھڑیا ہویا، سڄݨیں دی جدائی دا ماریا ہویا، ݙکھیں دا پچاریا ہویا۔ اوں کنے جو پچھیں، یارا حال سݨوا، یا ایہو کجھ الاوݨ ہوندے، اوندا نیر وہاوݨ ہوندے۔ آہدے جیکر حال پچھدیں تاں ول میݙے نال ٻہہ، ڳنڈھڑیاں ݙکھیں دیاں میں پھول ݙیساں۔ اوئے ہک مکسی کائنا تے ٻئی چول ݙیساں۔ دردیں دی ناوڑی چا کھلیندے، درد ٻہہ تے۔ کون تھیندو؟ اساں بنی اسرائیل دے بندے ہیسے۔ آئے کتھوں ہیوے؟ کنعان اچوں۔ پتر کیندے ہیوے؟ ہائے، سوہݨے دے ناں تے آوے تاں ہا چا سبحان۔ کے جیڑھا وݙا مجمع وے، کے جیڑھا وݙا مجمع ہے۔ مقدر ملک جمال دے اپݨے چھکیا کواں۔ نہ، نہ، اچ آواز، اچ آواز۔ کیندے پتر ہیوے؟ جناب یعقوب علیہ السلام۔ جیڑھے یعقوب علیہ السلام دا ناں آئے، بنیامین دی وی دھاڑ نکھتی ہے۔ جناب یوسف وی رو پئے۔ فرمیندن، رنا کیوں ہے؟ آکھے جی ایں ڳالھوں رنا، اڄ کتی سال تھی ڳن، ابے کوں نیر وہیندے، یوسف کوں یاد کرے۔ اچھا، اے حال اے، کلھا تیݙا ابا روندے تہاݙے ویڑھے دے وچوں، یا کوئی ٻیا یاد کر تے روندے؟ فرمائے نے، ہا، ہک ساݙی بھیݨ اے، یوسف تے میں بنیامین دی۔ جݙݨ کی چوکھا ویلا آندے، چنڳا چوکھا ݙینہہ آندے، عید برات دا ݙینہہ آندے، ابے کنے آ ویندی اے، آہدی، ابا، اڄ تاں سوہݨا ݙینہہ اے، پردیسی وی ول آئن، مسافر وی ول آئن، قیدی قید چوں چھٹ تے ول آئن۔ میݙا ابا منت لاویں ہا، میکوں اے ݙساویں ہا، میݙا یوسف بھرا کݙݨ ولسے۔ اللہ اکبر۔ بی بی ویس کݙہیں نی وٹایا، نویں کپڑے کوں نی پایا۔ اڳے جݙاں ویر ولسے، وت کپڑے پیسوں، بھرا دا دیدار۔ ہائے۔ اچھا، رو نہ، جیکر تیݙا دل آکھ ونڄے، میکوں یوسف بھرا بݨے۔ آیا، اتھائیں دا کرو حج۔ نہ، نہ، میکوں یوسف بھرا بݨے نہیں۔ ٹھڈا ساہ کڈھ تے آکھنے، بھرا تاں اوہے ہوندن جیڑھے اماں ابے ڄائے۔ ہر کوئی بھرا نی بݨدا، نہ 100 یار، نہ ہک بھرا، نہ 100 ولا، نہ ہک راہ، نہ 100 ماسی، نہ ہک ماء۔ اے بزرگیں دے فرمان ہن۔ فرمیندن، بھرا تاں اوہے ہوندن جیڑھے اماں ابے ڄائے ہوندن۔ اچھا چلو رو نہ، توں ہݨ کھڑا کیوں ہے؟ اڳے بھرا ایݙے ہی لنگھ ڳن، میکوں نال انہیں نیتا۔ ہݨ اللہ واسطے توجہ ہووے۔ فرمانے، آ میݙے نال ٻہہ۔ ݙاچی تے ٻلہونے، ݙاچی کوں ٹریونے۔ ہݨ ڳالھ وݙی چس دی اے۔ جیڑھے ݙاچی ایویں ٹری اے، ایویں دھمکاں لڳن، آپ دا منہ مبارک جناب یوسف دی کنڈ پاک کوں لڳے تے خوشبو آئی اے یوسف دی۔ بنیامین رو تے آہدے، وے ماہیا، ویندا راہیا، مہربانی فرماویں ہا، ہک ڳالھ تاں ݙساویں ہا، میکوں اے ݙس، کݙہیں میݙے یوسف نال ٹکریں؟ فرمائے، خیر ہووے، ایہا خیر ہے، تیݙے جسم دے وچوں میکوں یوسف دی خوشبو پئی آندی ہے۔ سبحان اللہ۔ ہائے ہائے، ہائے ہائے۔ یوسف دی خوشبو پئی آندی ہے۔ ہݨ کوڑ کیویں مارن، نبی ہے۔ فرمانا، ہاں، ڄاݨدے ہاں، یوسف کوں۔ توجہ ہے؟ ݙاچی تے ٻلہیندے، روندا کیوں ودیں؟ نہ، نہ، اتنا روندا ودیں کیوں؟ آکھو تاں ہک فریدی جوان الا پئے سݨاواں۔